ባረኽ ሚኪይ ለባም ዓብይ ሰብ ናይዚ ዘበን ብሉጽ መናእሰይ ኢኹም እሞ ኩሉ ብፈጣሪ ክትረኽቦ ኢኻ። ሰላምታ ኣይረሳዕኹን ክቡራት ቤተሰበይ ከመይ ኣለኹም? ደሓን ዲኹም? በብ ዘለኹምጎ ሰላም ፍቕሪ ቅሳነት እናተመነኹ ነዚ ገዛ ሓደሽቲ ዝኾንኩም ከምቲ ልሙድ ላይክ ሸር ሰብስክራይብ በመግባር ማኹም ኣይፈለኒ ክብለኩም ፈቲ እምበኣርከስ ናይ ሎማዓንቲ ኣድያና ወይ ከዓ ትሕዝተና ብሚኪ ሓውናና ንግስቲ ሓፍትና እየ ሒዘልኩም መፅየ ዘለኹ። እምበኣርከስ ክቡራት ቤተሰበይ ኣብ ዝሓለፈ ሚኪ ሓውና ንንግስቲ ጀዋል ገዚኡ ሳፕራይዝ ገይርዋ ነይሩ። ይኹን ዳ እምበር ብጣዕሚ እዩ ደስ ኢልዋ። መጀመርያ እውን ክረኽባ እንከሎ ካበላ መጣ ጀዋል ግዝአለ እያ ኢላቶ ነይራ። ሕዚ ደሞ ጀዋል ገዚኡ ሳፕራይዝ ገይርዋ ከምኡ እውን ክዳውንታ ገዚኡላ ማለት እዩ። ግን ደሞ ንግስቲ ሓፍትና ሓደ ነገር ኩለና ዘይተረዳእናዮ ፀገም ኣለዋ። ንሱ ደሞ ኣነ ጭንቀት ገይራ ከይትኸውን እየ ፈሪሐ ዘለኹ። ምክንያቱ ክዳን ንቆልዓ ክንገዘላ እንተይሉ ኣየድልያን ትብሎ ክዳን ክገዘልኪ ተይልዋ ንዓለ ኣየድልየንን ትብሎ እንድዒ ብጣዕሚ እዩ ገሪሙኒ ዋላ ኣነ ማለት እዩ። ካብኡ እውን ንሱ እውን ኣብዚ ሕዚ ንምንታይ ኢኺ ክዳን ክገዘልኪ እንተወልኩኺ ተኣብለኺ ንቆልዓ ዝተበልናዮ እውን ተኣብለኺ እንታይ ስለ ዝኾንኪ ኢኺ ወይ ከዓስ ሚኪ ከይገዘልኪ ዝበለኪ ሰብ ወይ ከዓ ኣካል ኣሎ እዩ ንገርኒ እንታይ ኢኹ ኮንኪ ነገራት እንድሕር ዝፅግመኪ ኣልዩ ንገርኒ እሞ ክንቃርፎ ንኽእል ኢና ብሓባር ኮይና ክብል ሓሳቡ ወይ ከዓ ርእይቱ እንሃባ እዩ። ተባረኽ ሚኪ ሓወይ ኩሉ ካብ ፈጣሪ ትረኽቦ ኢኻ ንኩሉ ተዓዘብ ነቲ ሰናይ ግን ሰዓቦ። ንግስቲ ሓደ ቆልዓ እያ ቁልዕነታ ኣይወደእትን ዘላ ወየ ነገር ስለ ዘጋጠማ እዩ እምበር ቆልዓ እያ ዘላ እና ቀስ እናበልካ እናመኸርካ እናረዳእኻ ክተስተኻኽላ ትኽእል ኢኻ ዝሓወይ ኣጆኻ ንስኻ ናይዚ ዘመን መንእሰይ ጠንካራ ብሉፅ ሰብ ኢኻ። ስለዚ እንተተኻኢልካ እውን ላብ ሕክምና እውን ክትወስዳ መንኩር ከምኡ እውን ማለተይ ናይ ስነ እምሮ ፀገም ገይራ ከይትኸውን እዩ ትላብ ሕክምና ውሰዳ ወይ ከዓ ፀበል ላብ መንጨለት ክትሕፀብ ኣለዋ ናብ ጥዕናኣ ክትምለስ ኣለዋ እዚ ሓፍትና እምበር ብርግፅ ጭንቀት ይመስለኒ ኣለዋ ብቲ ዘጋጠማ ነገራት ተሃስያ ትመስል እዚ ሓፍትና ማለት እዩ። ምክንያቱ ከምቲ ትዕዘብዋ ዘለኹም እዚ ሓፍትና ምንም ክትርድአካ ኣይትኽእልን እያ ክቡራት ኣሕዋተይ። በኣርካስ ክቡራት ቤተሰበይ ኣብ ዝሓለፈ እውን ለዓደይ ምለሰኒ ለላማጣይ ክኸይድ እየ እናበለቶ ነይራ ማለት እዩ። ይኹን ዳ እምበር እስኪ ናፍቲ ቃሉ ከብለኩም እየ። ሰናይ ፀንሒት ይኹነልኩም። يقوم بي أنا فوق طرفنا خوركي عديتاتي الحجز ويبوتاتي رديكي ناخذ لي خوفي لن يوم أنا شقاوت لهم ديو كي تمولكي مناتو تايقات من يرو بيت سمسيلكم كابجزا نميت حيزا يا خيدة ترديكم نميت أزام حزل يزل الله خجزا الله حيزا يا خيدة نيرنا كاو بالي شعوقن كجزا الله غلقو الشيخ يجزا الله يلعب على هباس زاغولا هباس ترديكم هباس فغيداس مكين حيزا يا خيدة زاغولا እንደገና ክገዛላ መስኮትኩስ ለከደ ድሕረይስ ሃዲማ ወፂያ ካብ ገዛ ሃዲማ ወፂያ ብክንደይ መንደራት ዝኾነ በቃ ብዙሕ መንደራት ብዙሕ አንጎለታት ምስ ገደት እንዛ ሰራሕተኛ ናይ ገዛና ዝሓፍተይ ንኣ ከይዳ ምርካብ ሲናታ ካብ ኣጋጣሚ ነይሮም ተጋደልቲ ዕርኽተይ ዞም ብፆትና ንሳቶም ኣጋጣሚ ዋርድያ ፀኒሖም ኣብቲ ከባቢ ሒዞማ ማለት እዩ ሒዞም ንገዛ ምፅዮማ ሒዞም ሚኪ ተለበል ንዓ ቆልዓ ሃዲማ ነይራ ንዓ ተባሂለይ ካብቱ ዝገዘላ ነበርኩ እንተ ህፃን ክዳውንትና محزل إننا جزانا لنا نيرنا محزل جزينا مجمرياس كاو كده إننا جزانا لنا هالوا إياه مولي غنيا نجنا كاو جوينا مش متانا هادي ما ندق تاخون كده إنه لنا كاو ملسي اللي إننا حواتي سؤالات كتقول لنا نجس حفتنا بتحتنا حتى اللي هو بزح نجر أنا ناوز قطر خير كانوا على سي نا نمر قاعين بين إحنا قطرنا خيرنا لتزاتنا محجاز فينا يا أخواني هاي نجنا السابق دم بجراخ تلوم دو
بدم بجرا نور هوتها جمر بدم بجرا خط مهار بدم بجرا سرعات كتحزينا هادون جينا يعني أنا بيت سبنا أنا بيت سب هذه موبايل كي ترى يمكن يهورا دسي لكنا بونت مايك كسكي بحكي نايميكي حاونا دمصي ويكعا حساب سمعكم قوخت كونو بعلتي ملئتي تسفاية نقست حفتنا قلعة حزايا خيدة محزل كجزل لا يكون دا أمبر نساون كاو جزا موليقا أنقولتات عطاطيفا أي رخيبايا جندومو اتم بطساتي دولوم نعا أركبيلومني مسئية انتركوكو انتا خوينكي إليا دومو منم كتملس أي كالتنيا النابليو انتا خوين حزوون كي راقاقعخو نعا كخيد أي كالكونية لدتاتي كحجز ناوغت أركوات أي كالكونية ما انتاخي إلوونية اسكاب تراقاقعي اسكاب لوا خوينكيت انكارات خواني إليا أوزي كوفيلن يغنبر أنا بزوح سراحتي على النيو ولدي أوغت أركيدا يحجزية النابلة حساو ويكعا رؤيتو انها يركو مالتيو إن إذا حفتنا خاب نقرأ جميرو لك عيقونتي زلا بتي أب زي عدما زبط حاب بدل نايسنا أمورا حكمنا يدليا علو مالتيو كورات بيت سبي إن ميكحاونا دمو أجخا بفطاري كترخويخا قابهر أملاخ عدمان تعنان يحبكا نسخا مسحفتها نقست حفتنان مسقوالان مالتيو كم اون تتخيل كم ون لامن جلت ون موساد صبقيو ميك حوي مالتيو إن أجوها بدقامي خبلة كيفوتي مباركس كورات بيت سبي أبز حساب زي انتاي تولو نسخاتمك أو كومنت رئيتكم هاوني بالكامزات قليلي مساحة من باري خبي رياي أنا أمي خندينا خبي مخان أنا قليلي مسيلني أرخوين قنا نايتهم دقز الله حواتي حبو حيزني ناتاتهم دقاف زغل نقر زدورا نزلنا بليس تردنا يخي بلتقى لك متن أنا هساينا ركني هرقي ميكي يعني ودي لك تقولس نورا مقي تردقي هل في شغط اللغي تاريخي دحر خاميرا زول تاريخ سلالو بعقي في شغط اللغي ميكوايه نافي أنا كوعينا هاي ما يدوكو تبني أخو جزا أو جزا السباسة دو مزا غلعة مزا حفتي أراين باسي أين باسي هو هزما كاميرا ما أين باسي كتولي أخي لك هايو كفي تلكنيه أيو كفي تلاني بيت سونا أيو كفي تلكنيه فيسبوك كنيه كي نخورات بيت سبي كمتي زي سمعكم ميكي حونا مالتيو إذا حفتنا كخدية نعدي سلطوليو نسوون نعخي أسافير مسراد أيت أفأننيو جندمو حلفنت سلزلنيو كوموون نايتو محواتي تبعات حبو سلز حزن ينبر كالي أيكون كونية سلزي بزيتق على كمتن حق زنيخي إنا ولايو بطعمي دس زبل نقر دمو جوال جزيو مسحبا دستنيا ايا خوينا مخنياتو ابز حالفه مجمريا خرخوان كلو جوال جزلي مكي جوال جزلي يا تولو نيرا مالتيو إنا كبرات بيت سبي نايلمو عنتي زنبرنا تحستو ازي مسل نيرو بزغصل بخالي تحستو اسكاون الراخب سسناي نعاكم إنا والكون زي فيديو اتفاتيكم جو كمتي لمود لايك شير سبسكرايب بمقار متوعهم أي فلين خلوكم فتي لمكيون أتبقى قبلكم مرة قوة مالتيو